السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ اساں فرینڈز موجود ہیں اتھاں بستی are be Tanveer بھائی نال۔ اساں انہیں کنوں پچھسوں کہ انہیں کوں ٻکریاں وغیرہ دا شوق ہے، انہیں کنوں پچھسوں کہ کتنی ٻکریاں رکھی پن۔ تنویر بھائی، ساݙے ویورز کوں ݙسیسو کہ تساں کتنی ٻکریاں پالی پئے وے؟ 50 تے 60 ٻکری ہے، ݙو ݙو پھل ݙیندن، چنڳیاں ٻکریاں ہن، آسٹریلیا دی ہے تے فریزیاں دیاں وی ٻکریاں ہن، آسٹریلیا دیاں ہن وی، فریزیاں دے ہن تے مکھی چینیاں وی ہن تے ترے ترے پھل وی ݙیندن، اچھیاں ٻکریاں ہن، بہت خوبصورت ہن۔ اے خاص چٹیاں وی ہن، رتیاں وی ہن، گدریاں وی ہن۔ ساݙے ویورز اور ساکوں تساں اے ݙساؤ، معلومات فراہم کرو کہ تساں وݙے جانور کیوں نہیں پالے تے چھوٹے جانور تساں کیوں پالے ہوئے ہن؟ ساݙے نبی وی رکھیاں ہن ٻکریاں، اساں وی رکھی کھڑوں۔ ماشاءاللہ، اے مال برکت ہے، بہت بڑی برکت ہے۔ ویورز، اے بھائی جان ݙسیندے پئے ہن کہ بلیک کلر ہے جیڑھی ٻکری تہاکوں نظر آندی پئی ہے، اے ہک پھل ݙتے سی اور اے اڄ وی ہے۔ باقی ہیندا منظر تہاکوں اساں ݙکھیندے ہیں۔ اے ویور، جیویں اساں تہاکوں ݙسیندے پئے ہاسے اور بھائی جان ساکوں معلومات فراہم کریندے پئے ہن کہ 10 توں 15 ٻکریاں ہن جیڑھیاں انہیں کوں اسپیشلی گھاہ وغیرہ کھواوݨ واسطے ٻاہر گھن ڳن۔ اور باقی اے تساں ٻکریاں دا باڑا میݙی بیک سائیڈ دے اُتے ݙیکھ سڳدے وے۔ باقی ڄل کے ایندا اندرونی منظر ویورز اساں تہاکوں ݙکھیندے ہیں اور بھائی جان کنوں پچھدے ہیں کہ اتھاں کیڑھے کیڑھے قسم دیاں ٻکریاں وغیرہ موجود ہن۔ ویور، جیویں کہ اساں تہاکوں ݙسیندے پئے ہاسے کہ ٻکریاں وغیرہ دا باڑا ہے، اساں اتھاں اگر موجود ہیں، اساں بھائی جان کنوں پچھسوں کہ ساکوں ݙسیسن کہ بھائی جان اتھاں اگر ٹوٹل تساں کنے کتنی ٻکریاں ہن اور کیا اے رات دا ٻکریاں اتھاں ہی کر ہوندیاں ہن یا انہیں کوں ٻی جا تے گھن ویندے ہو؟ ایسی ٻکریاں اتھاں کر 70 توں 80 ٻکری مندی ہے۔ ایسی ݙینہہ دیاں ٻکریاں اتھی ہوندیاں، گھاہ وی سٹیندوں، ککر وی کھویندوں۔ تے جے شام تھیندی ہے، انہاں کوں گھر گھن ویندوں، انہاں کوں کمرے دے وچ ڈھک ݙیندوں تے انہاں کوں اتھیں کر لائٹ ٻاہندے۔ ویورز، امید کریندے ہیں کہ تہاکوں ساݙی ویڈیو ضرور پسند آسی۔ اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آوے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کریسو، ساݙی ویڈیو کوں لائک کریسو اور بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙے نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفیکیشن تساں تک آسانی نال پہنچدی رہ ونڄے۔ بہت جلد ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اجازت ݙیسو، اللہ حافظ۔